بلوچستان اسمبلی دیوان، اپوزیشن لیڈر یونس زہری ءَ پوائنٹ آف آرڈر ءِ سرا ہیالانی درشانی کتگ۔ اپوزیشن لیویز فورس ہلاس کنگ ءُ بلوچستان ءِ نمائندہ ءَ اہمیت نہ دیگ ءِ ہلاپ اسمبلی ءَ چہ واک آؤٹ کتگ۔ آئی سرا سروزیر بلوچستان ءَ گوشتگ، اپوزیشن ایوان ءَ شرکت کنگ ءِ واستہ انٹرسٹڈ نہ انت۔ بلوچستان اسمبلی اپوزیشن لیڈر میر یونس عزیز زہری ءَ رسانکدر ءَ گوں تران کنان ءَ گوشتگ، بلوچستان ءِ گواجن بلوچستان ءِ سرا ہرچ کنگ بہ باں۔ بلوچستان ءِ بجٹ بلوچستان ءِ سرکار ءِ دستا نہ انت۔ بلوچستان ہمک سیت ءُ نپ بلوچستان ءِ سرکار ءَ گوں ہم کوپگ کنگی انت۔ بلوچستان ءِ صوبائی وزیر سردار عبدالرحمن کیتران ءَ گوشتگ، بلوچستان ءَ ہور بوگ ءَ نہ انت۔ اللہ بلوچستان ءِ سرا رحم بکن۔ 31 مئی ءِ زمین چنڈ بلوچستان ءِ واستہ مزنیں سانحہ بیتگ۔ کوئٹہ، بلوچستان گرینڈ الائنس ءِ نیمگ ءَ زہرشانی مچی برجم دارگ بیتگ۔ آہاں گوشتگ، مئے لہتیں لوٹ سرکار ءَ انگت ءَ گیش ءُ گیوار نہ کتگ انت، پمیشکا زہرشانی مچی کنگ ءَ ایں۔ اے دگہ صوبہانی حساب ءَ مئے پگار کم ایں، مئے الاؤنسز ہلاس کنگ بیگ ءَ انت۔ مستونگ ملازمین اتحاد ءِ نیمگ ءَ وتی لوٹ ءُ چارٹر آف ڈیمانڈ ءِ واستہ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، مئے بنیادی حق سرکار ءَ پچ گپتگ انت، مئے پگار ءُ الاؤنس ہم کم کنگ بوگ ءَ انت۔ نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ سرکاری ملازم دگانی سرا درتکگ انت۔ بلوچستان گرینڈ الائنس ءِ چیر دستی ءَ ملازماں وتی حقانی ہاترا زہرشانی درشان کتگ۔ ڈپٹی کمشنر کارگس ءَ داں روانک کش اتگ۔ پسنی ءِ بارڈر ٹریڈ یونین ءِ چیئرمین امان اللہ جمعہ ءِ ہلاف ایف I R درج کنگ ءِ ہلاپ پسنی ءِ سیاسی ءُ چاگردی رہشونانی نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، امان جمعہ ءِ ہلاف ایف I R پمیشکا درج کنگ بیتگ، پرچا کہ ٹوکن مافیا ءَ آئی ءِ ہلاپ ایف I R کتگ۔ سپریم کورٹ ءِ جسٹس محمد علی مظہر ءَ جست چست کتگ کہ چے جج آئینی اسکوپ ءَ چہ ڈن فیصلہ دات کناں؟ جمہوریت ءِ واستہ ہمے شر ایں، بلے جج آئین ءَ ری رائٹ کت کناں۔ جسٹس امین الدین ءِ سروکی ءَ سپریم کورٹ ءِ 11 باسکی بینچ ءَ ہاسیں نشستانی درگت ءَ کیس ءِ سماعت کتگ۔ بیلہ شہر ءِ ہوٹلاں غیر معیاری روگن، تیل ءُ مسالہ ءِ سر عام کارمرز کنگ ءِ سبب ءَ مہلوک جان سلامتی جیڑہانی آماچ ایں۔ اے درگت ءَ انتظامیہ بے توار ایں، ہچ وڑیں گامگیج نہ زورگ ءَ انت۔ پی ٹی I ءِ چیئرمین بیرسٹر گوہر علی ءَ گوشتگ، بانی پی ٹی I ءَ گوشتگ کہ کجام ہم ڈیل ءِ صورت ءَ ڈن ءَ در نیایاں۔ بانی ءِ ہلاپ درستیں کیس سیاسی آں۔ پیسرا بانی ءِ سرا 300 کیس جوڑ بوتگ، 45 سال ءِ سزا دیگ بیتگ۔ نوں رہائی ہمک وڑا بیگ لوٹی۔ بنجاہی وزیر احسن اقبال ءِ گوشگ ایں، اگاں 10 ماہانی تہا سوبمندی برقرار ایر کنگی، گڑا محکمیں معیشت ہم اوشتارینگ الم ایں۔ انچو مضبوط دفاع ءِ واستہ محکم معیشت الم ایں۔ مئی ءِ ماہ پاکستان ءِ واستہ قابل فخر ماہ ایں۔ کراچی، جتائیں دمگاں چار ناشناسیں مردمانی لاش دست کپتگ۔ اسپتال بنشون ءِ ردا بیران بوتگیں مردمانی موت ءِ سبب زانگ نہ بیتگ۔ اے لاش سائیٹ ایریا گارڈن، نادرن بائی پاس، پورٹ قاسم ءَ چہ دست کپتگاں۔ درستیں لاش ایدھی سردکانہ ءِ سہراب گوٹھ ءَ سر کنگ بوتگاں۔ پی ٹی I ءِ راہشون فیصل جاوید ءَ گوشتگ، بانی پی ٹی I چہ سیاسی انتقام زیرگ بیگ ءَ ایں۔ 3 سالانی تہا آمیدگس ءِ باز چکر جتگ، بلے روٹینی جوڑ بوتگ۔ بانی پی ٹی I چہ سیاسی انتقام زیرگ بیگ ءَ ایں۔ بنجاہی وزیر سفیران امیر مقام ءَ گوشتگ، خیبر پختونخوا کرپشن ءِ مزنیں اسکینڈل دیما آہگ ءَ ایں۔ صوبائی کابینہ ءِ اراکین وتی وزیر اعلی ءِ سرا دزی ءِ بہتام جنگ ءَ اَنت۔ بنجاہی حکومت ءِ کوشست ءَ چہ ملک ءَ امن بیگ ءَ ایں۔ خیبر پختونخوا، بلوچستان ءَ زوت وشیں ہال کایاں۔ فیلڈ مارشل ءِ سروکی ءَ دژمن ءَ شکست دیگ بیتگ۔ سبی ءَ بولان ءِ دمگ ءَ مزن دگ ءِ سرا مسافر کوچ ویل ءِ آماچ بیتگ۔ ویل ءَ چار مردم بیران، 31 مسافر ٹپی۔ ٹپیانی تہا چک زالبول ہوار اَنت۔ بازیں مسافرانی جاور نگیگ اَنت۔ مسافر فرسٹ ایڈ ءِ واستہ سبی ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، مروچی یک پرامن، مھکم ءُ وشحالی دنیا ءِ واستہ امن برجاہ داروکانی ہاسیں کرد ءِ اعتراف کنیں۔ اقوام متحدہ ءِ امن مشنانی راجدپتر ءِ ہپت دہائیانی تہا ہوار اَنت۔ اقوام متحدہ ءِ 48 مشنانی تہا 235 ہزار ءَ گیش پاکستانی امن برجائی ءَ شرپداری ہزمت کتگ۔ میان استمانی امن ءُ ایمنی ءِ واستہ 181 پاکستانی امن پسنداں وتی جان ندر کتگ۔ مزن وزیر شہباز شریف دو روچی تر ءُ تاب ءِ واستہ تاجکستان ءِ دارالحکومت دوشنبے ءَ سر بیتگ۔ اود ءِ ایئرپورٹ ءَ تاجک مزن وزیر ءُ نائب مزن وزیر ءَ پرتپاک وش اتک کتگ۔ وزیر اطلاعات عطا اللہ تارڑ ءُ معاون خاص سید طارق فاطمی ہم مزن وزیر شہباز شریف ءِ ہمراہ بیتگ اَنت۔ پی ڈی ایم اے سندھ ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں حساب ءُ داد ءِ ردا 14 اپریل ءَ بگر 28 مئی داں سندھ ءَ ہیٹ اسٹروک ءَ چہ 671 مردم اثرمند جبکہ 60 دلوت ہلاک بیتگ اَنت۔ پی ڈی ایم اے ءِ ردا اثرمندیں مردمانی تہا 393 مردم، 276 زالبول ءُ شش چک ہوار اَنت۔ درستاں گیش شہید بے نظیر آباد ءَ 537 مردم ہیٹ اسٹروک ءَ چہ اثرمند بیتگ اَنت۔ بلوچستان ءِ دمگ ژوب ءَ زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا ژوب ءَ زمین چنڈ ءِ ترندی 4.4 ریکارڈ بیتگ۔ زمین چنڈ ءِ جہلانکی 40 کلومیٹر جبکہ مرکز ژوب ءَ چہ 60 کلومیٹر جنوب مشرق ءِ نیمگ ءَ بیتگ۔ کوئٹہ بار ءِ ممبر غلام مصطفی ایڈوکیٹ ءِ 3 ایم پی او ءِ ردا دزگیری ءِ ہلاپ مروچی کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءِ آمید گس ءِ کاروائی ءِ بائیکاٹ کنگ بیتگ۔ چریشی ءِ سبب ءَ کوئٹہ کچہری لس مہلوک ءِ واستہ بند کنگ بیتگ۔ اے درگت ءَ وکلا برادری کچہری بار روم ءَ یک پریس کانفرنس ءِ جار جتگ، جبکہ کچہری گیٹ ءِ سرا یک وکیل ءَ زالبول ءَ گوں بدتمیزی کتگ۔ جیکب آباد ءَ سیاہکاری ءِ بہتام، تیرگواری ءَ یک مردمے بیران، ویل ءَ پد ملزم تتکگ، ویل تھانہ آباد ءَ پیش اتکگ۔ ہال رسگ ءَ پد پولیس ویل ءِ جاہ ءَ سر بیتگ، لاش ہسپتال ءَ سر کتگ۔ وزیر خارجہ اسحاق ڈار ءَ گوشتگ، پاکستان یو این امن مشن ءِ کردار ادا کنوکی سر فہرست ملکے۔ اقوام متحدہ ءِ امن دستانی میان استمانی روچ ءِ موہ ءَ شنگ کتگیں کلوہ ءَ اسحاق ڈار ءَ اقوام متحدہ ءِ امن مشن ءِ شہید بیوکیں ورناہاں خراج عقیدت پیش کتگ۔ آئی ءَ گوشتگ، اقوام متحدہ ءِ امن مشن پاکستان ءِ 181 اہلکار شہید بیتگ اَنت۔ آئی ءَ اے ہم گوشتگ، پاکستان تنیگت ءَ 235,000 ءَ چہ گیش اہلکار اقوام متحدہ ءِ امن مشن ءَ دیم داتگ اَنت۔ پاکستان بھارت ءَ تعینات اقوام متحدہ ءِ مبصر امن مشن ءِ میزبان ملک اَنت۔ وزارت اقتصادی امور ءَ ورلڈ بینک ءِ ملکی شریداری فریم ورک ءِ تیوگیں نفاذ ءِ ہاترا کار بندات کتگ۔ تفصیلات ءِ ردا ورلڈ بینک ءَ 10 سال ءِ کنٹری پارٹنرشپ فریم ورک ءِ چیردستی ءَ پاکستان ءِ واستہ 40 ارب ڈالر ءِ کمک ءِ جار جتگ۔ اقتصادی امور ڈویژن ءِ کارندہانی ردا ورلڈ بینک ءَ اولی رند ءَ 5 سال ءِ بدل ءَ 10 سال ءِ فریم ورک جوڑ کتگ۔ دستاویز ءِ ردا ورلڈ بینک سال 2026 ءَ بگر داں سال 2035 ءَ 40 ارب ڈالر ءِ کمک کنت۔ ایشی ءِ نیمگ ءَ چہ وام دیگ بی ءُ رندا نجی سرمایہ کاری کمک کنگ بی۔ وزارت اقتصادی امور ءَ جامع نفاذ فریم ورک ءِ سرا کار بندات کتگ۔ بنجاہی بجٹ پیش کنگ ءِ تاریخ ءَ رد ءُ بدل کنگ ءِ گمان ایں۔ بنشون ءِ ردا عید ءِ سبب ءَ 7 ءُ 8 جون ءَ سرکاری چھٹی باں، 9 جون ءَ عید ءِ سیمی روچ ءَ کار ءِ روچ ءِ جار جنگ بوتگ۔ بنشون ءِ گوشگ ءَ راجی اقتصادی کونسل ءُ اقتصادی سروے ءِ شنگ کنگ ءِ جار 9 جون ءَ عید ءِ سیمی روچ ءَ کنگ بوتگ۔ ہمے روچ ءَ این ای سی ءُ اقتصادی سروے ءِ شنگ کنگ ممکن نہ بیت۔ وزارت ہزانگ ءِ بنشون ءِ ردا چاریں صوبہ گلگت بلتستان ءِ سروزیر این ای سی ءِ دیوان ءَ بہر زوراں، آزاد کشمیر ءِ مزن وزیر راجی اقتصادی کونسل ءِ دیوان ءَ بہر زوراں۔ سروزیر سندھ ءَ ہمگرنچی حکام ءَ کڈنی داتگ کہ سندھ ءِ نوکیں مالی سال ءِ بجٹ عوام مفاد ءَ جوڑ کنگ بہ بیت، ہما کہ ترقیاتی اسکیم مکمل سرجم بیگ ءَ اَنت، آئی ءِ فنڈ زوت شنگ کنگ بہ باں۔ نوکیں اسکیم ءِ تجاویز شارٹ لسٹ کنان ءَ آیوکیں دیوان ءَ پیش کنگ بہ بیت۔ سروزیر سندھ مراد علی شاہ ءِ چیردستی ءَ نوکیں سال ءِ بجٹ ءِ درگت ءَ محکمہ ہزانگ ءُ منصوبہ بندی ترقی ڈیپارٹمنٹ ءِ دیوان بیتگ۔ سروزیر ءَ اے واہش درشان کتگ کہ عید ءَ چہ پیش گیش تجاویز گڈی شکل دیگ باں۔ اقوام متحدہ ءِ پاکستان ءِ مستقل مندوب ءَ گوشتگ، فلسطینیانی نسل کشی دارگ ءِ وہد اتکگ، غزہ ءِ جاور حال انتہائی تشویشناک اَنت۔ اقوام متحدہ ءِ پاکستان ءِ مستقل مندوب ءُ سفیر عاصم افتخار ءَ سلامتی کونسل ءِ دیوان ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ غزہ ءِ تباہی قدرتی آفت نہ بلکہ ایشی ءِ ذمہ وار اسرائیل ایں۔ پاکستانی سفیر ءَ گوشتگ، غزہ یک منصوبہ ءِ تہا تباہ کنگ بیتگ، غزہ ءَ 100 ءَ چہ گیش طبی آسراتی دارگ ءُ طبی اہلکار کوش کنگ بیتگ اَنت۔ پشین ءِ دمگ سرانان ءَ کوہنیں رنجش ءِ سبب ءَ دو گروپانی نیام ءَ جنگ ءُ چوپ بوتگ، چریشی ءِ سبب ءَ سے مردم بیران۔ لیویز بنشون ءِ ردا سرانان نزیک کلی گل باران ءَ چہ سئے لاش قبضہ ءَ زیرگ بیتگ، بیران بوتگیں مردمانی تہا دو سگیں برات ہم ہوار اَنت۔ تربت ءِ دمگ آپسر ءَ تیرگواری ءِ ویل ءَ چہ یک مردمے بیران بیتگ۔ بنشون ءِ ردا مسافر ول پیر داد پنجگور وتی ذاتی گاڑی ءَ سفر کنگ ءَ بوتگ کہ آپسر ءِ جاہ ءَ ناشناسیں مردماں اناگت ءَ آئی ءِ سرا تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسر ءَ ٹپی بوتگ، نادراہ جاہ ءَ برگ ءِ نیام ءَ بیران بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم ترند گرم ءُ ہشک بیگ ءِ گمان اِنت۔ کراچی ءِ گیش ءَ چہ گیش درجہ حرارت 39 ءَ بگر 41 ڈگری سینٹی گریڈ داں سر بیت کنت، جبکہ کم ءَ چہ کم درجہ حرارت 29.8 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔